تے آ ویندے۔ اساں اپݨا رویہ کیوں ٹھیک نسے کریندے؟ اساں اپݨا انداز کیوں نسے ٹھیک کریندے؟ اوئے غریب بندے دے اجڑے پھجڑے کپڑیاں کوں نہ ݙٹھا کرو۔ اللہ کہیں دے کپڑے کوں نہیں ݙیہدا، اللہ کہیں دی گاݙی کوں نہیں ݙیہدا، اللہ کہیں دے جائیدادے کوں نہیں ݙیہدا، اللہ تاں ایمان کوں ݙیہدے۔ تیکوں کیں اختیار ݙتے؟ تیکوں کیں مختار بݨائے؟ تیکوں کیں طاقت تے ہمت تے پاور ݙتی ہے کہ توں غریباں کوں چاٹاں ماریں، توں غریبیں دی بے عزتی کریں؟ اللہ کریم دی قسم چا تے آہداں، اللہ پاک اوں بندے کوں ملیا میٹ کر ݙیندے جیڑھا غریبیں دے نال چنڳا رویہ نہیں رکھیندا، جیڑھا مزدوریں دے نال اچھا رویہ اختیار نہیں کریندا، جیڑھا غریبیں کوں چاٹاں مریندے۔ اوئے اللہ دے بندے تاں سمجھو، اللہ پاک دی مخلوق تاں سمجھو۔ اگر تہاݙے کنے پیسے ہے، ایندا مقصد اے نہیں کہ انہاں کوں کیڑے مکوڑے آلی کار مسل ݙیو۔ نبی کریم نے فیصلہ کیتے، حضرت اسامہ بن